تے، تیکوں کلمے دی قسم ہے، آ پیکٹ کھول ہݨے مال۔ 1 منٹ توں پہلے۔ ہاں مارکا۔ کوئی پروگرام ہے اتھوں اٹھݨ دا؟ کائے نہیں۔ حاجی صاحب کول پچھ، حاجی صاحب کول۔ میلے ترتیب نہیں پئی بݨدی، واپسی ول ڄلوں، پالا ہے۔ حاجی صاحب۔ جی سر۔ میلے تے ڄلݨا، اتھاں دیرے لائی پئے وے۔ ساتھ دا انتظار۔ اچھا، کھاوݨ پیوݨ دا ݙیو، ڄلدے ہیں۔ اتھاں پہلے کھاسو پیسو۔ جی ہاں۔ پچھے اڳوں تے۔ ہاں، گھروں کجھ کھا کے سنگت کٹھی تھیندی پئی، پچھے ڄلدے ہیں۔ سنگت ہالی کٹھی کائنی تھئی؟ نہ۔ اچھا مارکا، اتھاں سنگت کٹھی تھی ہونی ہے۔ سنگت نال ڄلسوں اڳوں تے۔ میلہ ݙیکھسوں۔ سنگت کوں ݙیکھ لیسوں ماحول۔ مغرب تھیوݨ والی ہے اتھائیں۔ میلہ بھی رات دا۔ 3 وڄے اساں گھروں ٹرے ہاسے۔ تے ہݨ عشاء کوں ول میلے تے ڄلسوں۔ ہالی اتھاں اساں کجھ کھا پی گھنوں۔ رات دا میلہ تھیٹراں میٹراں دا لکی رانی رات دا ہوندی ہے۔ ݙینہہ دا تاں ملہݨی ہوندن، ملہݨی ݙینہہ کوں ݙیکھسوں، ہݨ میلہ ملک صاحب، جیویں تساں اتھوں دے ماشاءاللہ ذمہ دار جی وے نا، تساں کہیں طرح جوان میلہ جیتیا آنے وے۔ میلے تے ڳئے وے؟ میلہ جیتی وے نے؟ ماشاءاللہ، مبارک ہووی دوست۔ چن مکھݨ دی مبارک ہووی خدا۔ جیتیا نی ماشاءاللہ، ہریانی کیا؟ ماشاءاللہ، مبارک، مبارک۔ سویرے نا؟ پہلے نمبر تے جیتے یا ݙوجھے نمبر تے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آکھیں کجھ نہ۔ حاجی صاحب، جوان محبتی ہیوی۔ جوان محبتی ہے، سائیں محبتی ہے۔ تہاکوں شکل ݙکھینا میں کیڑھی شکل دا بݨائے۔ اے اندر ݙکھیسے، میں ایں شکل اچ بݨائے۔ جیندا میں ناں رکھے اشرف منجن، اشرف منجن۔ میݙا پتہ لکھیا کھڑے، میں کتنیاں چیزاں ݙسن، ٻولو ٻالو۔ ہر ڈبی تے لکھݨا ہے۔ اپݨے گھر بݨا لیو، آپ خود بݨا گھنو۔ اگر نہیں بݨا سڳدے، میݙے کنے منگاؤ۔ کتنے دی ملسی ہے؟ میݙا پتہ لکھا کھڑے۔ ہک ڈبی جناب کوں ادھی دوا ہے، 15 ݙینہہ دی دوا ݙندیں واسطے۔ ہک پیکٹ میری جگہ توں منگیسو ملتان شہر، ہیڈ محمد آلا ٹپسو، اڳوں اعوان چوک ہے، اعوان چوک۔ اعوان چوک دے نال ہی میرا گھر ہے۔ کہیں بندے کول پچھسو عبدالرشید سینڈو، تہاکوں ٻال ہی ݙسا ݙیسی۔ کتنے دی ڈبی ملسی؟ ہک ڈبی 80 روپے دی، 80 روپے دی۔ ݙو ڈبیاں منگیسو، ہک مہینے دی دوا گھر ٻیٹھے تہاکوں۔ اندر ݙیکھو، ٻالیں واسطے، ٻچیاں واسطے، گھر واسطے مکمل کورس، ݙو پیکٹ ہن۔ قیمت ہوندی ہے 180 روپیہ، اے 160 روپیہ۔ اگر اتھاں جنہاں چاہسو میں تھوڑی جہی رعایت کریساں، مگر رعایت ہک کریساں، آواز ہی ہک ݙیساں۔ اتھوں آواز ݙیساں، اتھاں بند کر ݙیساں۔ سائیکل چا کے ݙکھیساں، بعد وچ کوئی بندہ منگسی ول میں 80 روپے توں گھٹ کائے نہ ݙیساں۔ میݙی عادت ہے، عداوت کہیں نال نہیں۔ اگر ہݨ گھننا چاہندے ہو، ݙنداں نال پیار محبت رکھیندے ہو، تو ول میں ہک آواز ݙیندا پیاں۔ جیندا بھروسہ اللہ دی ذات تے زبان تے یقین آ ڳئے، نہ 80 گھننا، نہ 90 گھننا، ہک پیکٹ 15 ݙینہہ دی دوا میں قیمت رکھی صرف 50 روپیہ۔ بسم اللہ جی، میں ݙینا، میں ݙینا، 50 روپیہ گھنساں، سوچ گھنائے ہو۔ میں گݙی دا مُل منگ گھدے، کار دا مُل منگ گھدے۔ اچھا جی، شیطان دے ٻچے دا کم ہے۔ اگر تیرے ݙند اچ ہݨے درد ہے، تیکوں کلمے دی قسم ہے، آ پیکٹ کھول ہݨے مال۔ 1 منٹ توں پہلے ݙند دا درد نہ ختم کرے، جو چور دی سزا، میری سزا۔ باقی میں قسماں نہیں چیندا۔ کہ 100 روپے دی خاطر قسماں چاواں سر تے، قسماں قرآن نہیں چیندا۔ ݙندیں دی دوا ہے، سانڈھے دا تیل نہیں جیڑھا تہاکوں گھندے شرم آندی۔ پنج ٹائم نماز تے پنج ٹائم ݙندیں دی صفائی سوہݨے نبی دی سنت ہے۔ او جیکوں چاہیدی ہے، میرا بیٹا آندا پئے، چکر لیندا پئے، میں سائیکل the item ݙکھینا، میں بند کر ݙیساں، ول ہک ڈبی 80 روپے دی ݙیساں، ول گھٹ کائے نہ ݙیساں۔ میری عادت ہے، میری عداوت کہیں نال نہیں۔ اگر اپݨے گھر بݨاؤ، ایندے تے نسخہ لکھ چھوڑے می، ڈبی تے نسخہ لکھیا کھڑے، اپݨے گھر بݨا سڳدے ہو۔ اے ݙندیں دی صفائی واسطے بہترین تحفہ ہے۔ او بندہ ضرور گھنے جیڑھا آہدے میں مٹھا کھانن، نکے ٻال مٹھا کھانن، ݙند اچ کیڑا لڳ ویندے، کیڑا۔ ایسے ٻالیں کوں استعمال کراؤ جنہیں ٻالیں دے ݙند اچ کیڑا لڳ ویندے، ماس خورا ہے، خون آندے، انگل مریندے، نمازی بندہ ہے، وضو کریندے، کلولی کریندے، ݙندیں چوں لہو آندی ہے، ایکوں چار ݙیہاڑے لاؤ۔ ایندے اچ